السلام علیکم۔ وعلیکم السلام۔ گل جلال بھائی، انت حال ءِ؟ جوڑ اس، خیریت؟ ہاں، شکر الحمدللہ، اللہ اسہ وار اس پین بخیر اٹ پانہ نے تینا پروگرام ٹی۔ مہربانی سائیں، ماشاءاللہ۔ مالو نن کس محفل اس کریس، ماشاءاللہ محفل نے لگا۔ جی، جی۔ اور خضدار ٹی مخلوق بنگس اس تہ۔ ماشاءاللہ، مچا دنیا ٹی اخس کہ ننا بروہیک سندھیک اسرکہ، ٹھیک ہے؟ جی، صحیح، ماشاءاللہ۔ اور ولا سندھ ٹی ہم نے حال احوال ایتور کہ بھئی دا ہرانگ ہنانس۔ ہاں نا، ماشاءاللہ، پاریر نے؟ ہاں، پاریر کن سندھی، بالکل۔ پروگرام تورا ڈاڈو خوش مسر، ننا سندھیک، براہوئیک، واہ واہ۔ کل اسر، وری فرمائش کریر تہ وری ننے ہمو پروگرام ءِ کر، وری ننے ہم ننے بنف ننے۔ تو ننا دا وڑنا کوشست مس کہ نن پانہ تخلیق نا کنڈا کان۔ جی، جی۔ تو نن ہندنو مطلب شاعری مریک کہ نہ مخلوق مالو بنگنے تا، جی، جی، صحیح۔ نہ کس خلکنے تا۔ جی، صحیح۔ تو انتئے کہ ہر پوسکن آ گڑا ءِ مخلوق پسند کیک۔ جی، ہاں، صحیح، ہاں۔ تو نی ہم نن تو مدد کمک کریس، ولدا نی ہم تیاری کریفین شے تے لکھان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عظمت ندیم ننا بھاز بھلو شاعر اسے، اونا شاعری اینو پیش کروس نن کہ۔ ماشاءاللہ، ولدا ای ہم چنکو بورکو شعر لکھانٹ۔ جی، صحیح، ماشاءاللہ۔ تینا حساب آ، تینا قابلیت نا، اوفتے ہم امید ءِ کہ بنفوس انشاءاللہ، ننے۔ حاضر انشاءاللہ، ٹھیک ہے؟ ٹھیک ہے، اللہ خیر تو دا اول پار کہ نی دا ہراتم دا شروع کریس فنکاری، شاعری ہم کیسہ تینٹ وخت اس؟ ای یام اٹ شاعری کریٹ، پدا وری الاٹ ای مطلب شاعری۔ صرف فنکاری آ؟ ہاں، فنکاری مطلب اسہ گڑا غا توجہ تہ مریک، گڑا اوٹی جوان مریک، پکا مریک۔ ہاں نا۔ گڑا دا وری ڈھولک آ بھی شونق تما کنے پائے، گڑا اودے الاٹی وری تینا یکتار شونق اٹ استاد جلال نا۔ ٹھیک ہے۔ گڑا کنا شونق ہنداٹی بھاز، ای پاسہ تینا شونق ءِ ہرفیوہ ای۔ نما اصل پن دیر ءِ؟ کنا اصل پن غلام مصطفیٰ ءِ۔ نہ ولا گل جلال مشہور اس وجہ انت؟ او استاد جلال کنا پن ءِ تخا گل جلال، دانا ای لقب ءِ تیوہ ای۔ استاد جلال ہرا؟ استاد بھلا جلال چانڈیا۔ اوہو، ہرا کہ بھلا استاد جلال 1944 ٹی پیدا مسس، نوشہرہ ٹی پیدا مسس۔ نوشہرہ پیدا مسس۔ اور 2001 ٹی کہ ارے موت مس، واقعہ مس۔ تو بھاز بھلو پنی ءُ فنکار اس اسکہ اور سندھ ئنا بھاز بھلو لوک فنکار اس۔ ماشاءاللہ۔ اور تاریخ ٹی اینو اسکا دہنو لوک فنکار سندھ ٹی پیدا متنے۔ نہ، نہ، مروف، بے شک۔ نی اودا متاثر ہم مسس گڑا؟ متاثر ہم مسٹ، اونا ای راگ ءِ بنگٹ، اونا محفلات بنگٹ، اونا آواز ءِ بنگٹ، اونا محبت ءِ خناٹی، گڑا کنا است آ اوڑا مطمئن مس، گڑا ای اونا شاگرد مسٹ۔ ای پٹیال تہ کنے منہ 12 سال نا اسٹ ای عمر ٹی۔ اچھا، 12 سال نا اسٹ۔ 12 سال نا اسٹ۔ صحیح، صحیح۔ گڑا اودے پٹیال ہناٹ گڑا اللہ صدقہ مرے، ہناٹ ساون فقیر نا میلہ ٹی شاگرد مسٹ ای۔ گانو ءِ تفے کنے، تیݨ من کنے تینا شاگرد کرے، کنا آواز ءِ بنگ کنے پسند کرے۔ ہاں۔ ہو۔ نی آواز ءِ تہ یعنی مالو پریکٹس کریسس، اودان با خلکسہ بالکل؟ اوڑا با خلکٹ، بالکل صفا اوڑا با خلکٹ، سمجھس؟ اچھا، ولدا ہراتم آواز ءِ نی بنگ او ہرا کہ دا کنا بھلو فین اسے۔ ہو، دا کنا شاگرد من حقی ہندا شاگرد ہندا۔ گڑا قبول کرینے؟ قبول کرے کنے، گڑا کنے گانو تفے کنے۔ اچھا، ولدا ٹھیک ہے، اونا پریکٹس ءِ نی کریس، چنک اسس، 12 سال نا عمر آن شروع کریس، دا شوق نے پورا برابر مس، کیسٹ آتا بنگس ظاہر ہے۔ جی۔ ولدا او تو ملاس ہراتم گانا تے خلکس، او اخس خوش مس یعنی گڑا؟ او من ہندن بھاز خوش مس پائی، اسہ شاگرد آن خوش متوٹ، ہمر نا آواز ءِ گل جلال بنگن آواز خوش مسنٹ ای، ای من کس آن خوش متنٹ۔ ہاں۔ نی کنا پیارا شاگرد۔ اچھا، ولدا او مسک ٹھیک ہے۔ تو اونا اسیکہ نی کیسٹ آتے ٹی بنگس آواز ءِ پریکٹس کریس، اودان با بالکل ہوبہو خلکس، ولدا او ہناس او بنگو مطمئن مسک۔ جی۔ ولدا اونا نگرانی ٹی بھی گڑاس ہیل کریس کتویس ہرا کہ اونا نگرانی ہیل کریٹ۔ ہڑتو مسس او تو سال؟ ای او تو مسٹ ارا تو۔ ارا تو؟ جی ہاں۔ ہراڑے؟ ساون فقیر نا حیدرآباد ٹی اسٹ ای تو تئی۔ ہاؤ۔ جی۔ صحیح۔ اچھا، اودے تعلیم اس الو؟ تعلیم اودے بس ہمو قدرتی تعلیم اس تہ اودے تینا۔ یعنی کہ اللہ نا طرفا۔ ذہینو بندغ اس اسکہ۔ ذہینو بندغ اس کنے اسکہ۔ لیکو شاہ عبداللطیف بھٹائی اور سچل سرمست نا زیادہ گانا تے بنگنوٹ خلککہ او۔ ہاؤ، سے ماشاءاللہ، صوفیانہ۔ ہمینا عاشق اس اسکہ۔ ہاؤ نا۔ ہاؤ۔ ہمینا دا دعا کسر صافو بندغ اس اسکہ۔ ہاؤ۔ نیت نا گچینو اس اسکہ، اللہ تعالی عزت ءِ کریکہ۔ بھلو فنکار اس من ٹاپ ئنا اسکہ، تو خدا نا طرفا سی دا ڈات اس ملاسس تا۔ واہ واہ۔ اچھا، شاہ عبداللطیف بھٹائی بننگے کہ دادے نم انت سہ تاری پارے، دمبور پارے؟ دا نن یکتار پانہ، دا اونا تندے، اونا لطیف نا تندے۔ اچھا، شاہ عبداللطیف بھٹائی نا کہ دا ایجاد ءِ پائے بنگنوٹ۔ جی ہو۔ مست اشتاک دادے وا خلکرہ فقیر آ، گڑا چرینگر دانگا اینگا۔ ہاؤ۔ گڑا استاد جلال کہ دا بش مس، دادے منہ ڈھکیا، دادے سینگاریا۔ لطیف نا اسہ دعاٹ۔ واہ، واہ۔ دا ہمینا تندے، گڑا دادے سینگاریا، گڑا رست ملک ٹی دانا گونج مسنا، توار مسنا۔ اللہ نا طرفا لطیف نا دے دعا مس تما، گڑا استاد جلال بش مس دادے سینگارا، رستے ملک ٹی انت کرے۔ ہاؤ، 1698 ٹی کنے لگک شاہ عبداللطیف بھٹائی او ودی مسس۔ جی۔ تو ولدا بھاز بھلو عالم اس، بزرگ اس اسکہ، جی، صوفی اس ماشاءاللہ۔ اسکہ۔ جی، جی۔ تو دین تبلیغ ءِ پھیلائفے۔ ولدا ہرا تینا ہمو دین اسلام نا تعلیمات تے ہرا طریقہ ٹی پھیلائفے، ولدا او کہ دا کرے، دانا ذریعہ ٹی ولدا صوفیانہ کلام خلککہ۔ تو مخلوق بھاز غور اٹ بنگکہ۔ غور اٹ بنگکہ۔ ہاں۔ گڑا ہمو دا دعا کرے لطیف سرکار نا، دا دعا مرو کہ دا ہمینا تندے۔ گڑا اونا عباس بھلو مفتی اس اسکہ وا، خوانندہ، قرآن نا خوانندہ اس۔ گڑا بندغ پارے، با نی پاسہ ای مفتی اس اٹ، نا مار تہ شعر خلک تہ من پینہ کنا خلوف۔ گڑا دا یکتار ہناکہ تخاکہ، ابا پارے تہ نی با نی یکتار تے خلیسہ نی دا کنا بندغ انت کیرہ۔ پائے بھائی خلپرہ، گڑا ہندا تڈ یک تا تو ہمیکا تند دانا وجہ قدرت نا طرفا۔ گڑا پائے با نی جانے نا رب جانے، بے شک نی لطیف سرکار اس۔ واہ واہ۔ اچھا، اینو پگہ پائے ہمیڑے حال ٹی قبر تہ نا؟ جی، حال ٹی۔ تو اوڑے پائے دا بالکل ہرا ہنک فقیر آک ہندا سازے خلیرہ۔ واقعی کل حقیقت ہے۔ ننا است خواہک ہمو چکر اس بندغ خلے، بسم اللہ، فقیر آک ملے دا سازے بنے۔ او نا، اور است انجانا است خوش مرو، پر واقعی دا رست حقیقت ہی۔ ہو نا؟ جی، جی۔ واہ بھائی واہ۔ فقیر آک ہمے صوفیک ہمے سائیں نا ہمے انت آتے محفل آتے کیرہ۔ ہو۔ انسان نا است گڑا دا است مریک کائک۔ تو ماشاءاللہ زبردست ننے خوشی مس۔ ماشاءاللہ۔ تو نی ولا داسا ہراڑے ہراڑے شعر خلکنس، ہراٹ زبان اٹ خلیسہ شعر؟ ای ہم مچے سندھی منہ بھاز خلکوٹہ۔ اچھا، مطلب سندھی نے بھاز جوانے؟ ہاں، جوانے، ہاں۔ انتے رہینگان بھاز ہمڑے پیدا بھی ہمنے مسنٹ۔ واہ واہ، واہ واہ۔ داسا کنے ہمو تینا براہیکی آ شونق تمانے، کنے تینا براہیک بنگرہ، ماشاءاللہ سندھی بھی کنے بنر بھاز محبت کنتو کیرہ۔ واہ۔ کنا استاد جلال بھی ہنداڑے علاقہ خضدار رست ملک ٹی علاقہ۔ گڑا ای ہمیڑے دا براہیکی نم کنے پن کرا فرے کنے ہمیڑے وری سنگت آک نا ہرا ڈاڈو خوش مسر۔ ننا سنگت آک ہرا براہوئی نواب شاہ نا، بچیری نا، دانا لاڑ نا، پیر جے نی کاس وری نن کہ ہمونو پروگرام اس کرفس۔ براہوئی۔ زکریا صاحب سلام تس۔ ہندن کر وری ننا استا خوش مرے۔ تو ننا ماشاءاللہ ہرا کہ زبان براہوئی داٹی اللہ تعالیٰ بھاز ہنینی تخانے۔ ہنین تخانے۔ او ننا براہوئی ہیت کروکو سندھ ٹی ہم بھازے۔ مننگ کیک بلوچستان زیادہ سندھ ٹی بھازے۔ ہڑتوما دے بھازے۔ ہو، تو ننا ہم کوشست مریک کہ ہرا ننا ٹیلنٹ ءِ فن کل زبان آک، ننا زبان آک ہم ملک ئنا۔ ماشاءاللہ۔ دا کہ گلدستہ غان بارو ہر کس نا اسہ یکو خوشبو سے، اسہ نا یکو خوبصورتی سے، تو دافتے ٹی براہوئی ہم اسہ زبان اس ارے ننا۔ ہرا کہ ڈریویڈین براہوئی پارہ تہ، دا بھاز متکنو زبان اسے۔ تو ننا کوشست مریک کہ ہراڑے ننا زبان نا ٹیلنٹ ارے، گشادگی ارے، اودے نن ہتین۔ داسہ نم اسرے کہ سندھ ٹی، حالانکہ ایڑے بروئیک نمے تتوسہ۔ داسہ the plate form آ بسرے ننا، تو داسہ براہوئیک چارہ نمے، داسہ انشاءاللہ ایڑے ہم نمے موقع ملو، ننا زبان نا ترقی ٹی، ترویج ٹی نما بھلو کردار اس مرو۔ جی، جی۔ اور ولدا کہ ارے اسہ جدت اسے، دا پوسکنو طریقہ سے، اور ننا اصل ٹی کہ ارے سرونز ءِ۔ جی۔ دا ماما غلام جان تو داسہ ہراکہ سرونز ءِ۔ ننا علاقہ نا زبان دادے، اصل سرونز ءِ، اصل دادے، تو ولدا داسہ ونگو نا چڑھائی نا ہمو رکاوٹ آک ختم مسو، داسہ ہننگ بننگ آسان مس۔ جی۔ داسہ ثقافت نا آمیزش پارہ تہ۔ ہمے ثقافت نا۔ دا خڑکن نن۔ جی، جی۔ کیرہ تر ہیمون سندھی۔ سندھی، ہو۔ تو داسہ کہ ارے اسہ ننا ثقافت نا دا یکتار سندھ ئنا اسہ اینو ننا ثقافت نا حصہ جوڑ مسک۔ دا تو دنیا نا رسم رواج آکو۔ رسم رواج آکو۔ داسہ مست نا ہرا رکاوٹ آکو، کمیونیکیشن یعنی او ختم مسر۔ او ختم مسر، خڑک تمان داسہ۔ تو داسہ کہ ارے دا ساز آک مالو سروز ننا اسکہ، داسہ سندھ نا بھی ارے دا۔ سندھ نا بھی ارے۔ دا یکتارا سندھ نا، دا ننا مرے۔ دا ننا مرے داسہ۔ ہاں، دا نما مس۔ تو بس مالو نا ہرا پروگرام تینے بنفیس، خاص کر دا کہ ارے یکتارا ننے بھاز دوست بسک۔ اینو اسہ پروگرام اس پین نے اڈ ترفون۔ ہم پوسکنا شے تنے بنفوس۔ ہرا شے کہ اینو تیار او مچے بولات تہ پار ننے۔ اسہ ہمو تیار ءِ دا ننا جے سیٹھ برے سندھ آ کانہ، ولے ہنگا گرمی مریک، ولے ہنگا برے نا خضدار نا مزہ ہلینہ۔ اوہو، او دا تو ننا ثقافت ءِ۔ ثقافت دا ننا، ننا باوہ پیرہ ثقافت ءِ، ہراتم سیٹھ بس یخ بس نا۔ بلوچستان ٹی مش بھاز ءِ، جاگہ تا بڑز ءِ، تو داڑے یخ مس، ولدا مخلوق نا کہ مالداری ءِ، نومیڈک لائف پارہ ہرادے، ہن بر کیرہ۔ سیٹھ بسک گڑا دا پورا تینا مال تے تو ہمپیرہ کارہ۔ ہمپیرہ کارہ۔ ہمو گرم علاقہ تا۔ جی، جی۔ ولدا کاپچر پٹیرہ، بوچ پٹیرہ تینا مال تے۔ ولدا ایکا کرے گرمی ہلک تا، ولدا تینا علاقہ تا بریرہ۔ ہمو شعر بنفوس ننے۔ صحیح، او شعر او ثقافت نا خنون۔ پین ہرا ہندنو شعر بنفوس کہ ہرا ننا کلچر ثقافت خننگے۔ ہمو ایلو ہند شعر آتے بنفون ہرا دا ماحول نا حساب آ ہنوک ہلیرہ۔ دا عاشقی معشوق نا، عشق مجاز نا۔ بالکل۔ ولے ہموفتے بھی نن پانہ، ہموفتے بھی انت کینہ۔ انسان پیدا مس تو است ٹی اللہ مہر تخا۔ بے شک۔ تو ظاہر ہے گڑا ولدا آخر ہمو مہر ءِ آخر ولدا زبان آ بیدار کیک، گڑا مزہ تیک بندغ ءِ امر۔ لکھ ئنا ہیت ءِ۔ ٹھیک ہے، دا شے تینے بنون، اینو پوسکنو گانا نے آ بنون، اور ہراکہ ننا عظمت صاحب نا کلام آتے بنفون نے۔ اما عظمت ندیم دا تو ننا جوان بھاز شاعر اسے۔ تمام ننا صاحب کتاب زیبا شاعر اسے۔ ارا کتاب لکھانے، ارا کتاب تا تیار او، باقی ہراکہ ننا چینل ءِ اوکہ بھاز بھلو دانا کڑدار اسے۔ اور پوسکنا ماحول نا مطابق جدید و شاعری کیک ماشاءاللہ۔ اور وزن بھی ارے تہ، ردیف قافیہ غے بھاز زیادہ کنٹرول ارے، اور زبان نا زیہا بھی عبور ارے تہ، تو شاعری تہ بھاز خوبصورت ءِ۔ تمام بہتر۔ ہمر ایڑے نا جی استاد مہر فقیر ءِ، جا استاد بخاری ءِ، سمجھہ دا بھی ہمے نا اسہ منہ حساب اٹ لکھیک۔ بالکل، دانا اسہ خوش نصیبی خضدار نا فنکار آتا، شاعر آتا جی ہندن لکھیر، انشاءاللہ تعالی ننا خضدار زیبا، سندھ خضدار ٹی کو فرق ہی افک۔ ہاں، تو دا صحیح دا محبت نا پیغام تسنے، دا ننا تالس مرو۔ مقصد ہندا دے چینل نا کہ نن ٹیلنٹ اللہ تعالی بھاز تخانے داڑے، ہیرا۔ ہیرا ڈھکوکو۔ جی۔ داسہ نن اوفتے کوشش کینہ پاش کین۔ ماما غلام جان، اے مالو نن تتونہ۔ ہاں۔ داسہ سرونز خلیک تو بلوچستان نا بھاز بہترین او دا سرونز آواز اسے۔ ماشاءاللہ، بالکل بے شک۔ داسہ امر ننا تھرڈی واسک استاد محمد سردار۔ ہاں۔ ننا استاد جلال حق۔ جی۔ اسٹ ہمے ایلو استاد غلام محمد سردار۔ واقعی۔ تو عظمت ندیم کہ ارے، کتاب لکھاسس۔ جی، جی۔ تو داسہ میدان آ بس دنیا چاہک تہ بھئی عظمت ندیم ننا بھاز بھلو شاعر اسے۔ تو ننا غریب آتا خدمت ہندا مننگ کیک، باقی پین ولدا اوکا پد نن وخت اس چنکو اوفتا بنگن شاعری تے۔ جی، جی۔ نن بھی وخت اس قلم ءِ گمائفنہ گڑاس لکھنہ گڑا ولدا۔ صحیح، صحیح۔ کوشش کینہ تینا ہمو است ئنا ہمو حسرت اسے۔ ماشاءاللہ۔ اودے کشینہ۔ او دا ننا کہ ارے، بشیر احمد نا پن تخلص نے انتے؟ جی، بشیر احمد۔ بشیر احمد بھاز بہترین و ڈھولک نواز اسے۔ زبردست۔ اسہ وار اس برام اسیٹ دادے خناٹ۔ واہ۔ ڈھولک خلک ای پا اینو دا اودے ہم ہتین۔ صحیح۔ دا ظفر زیب کہ ارے تعارف نا محتاج افک۔ صحیح۔ اور دنیا چاہک تہ خلقی شاعری ٹی بھاز بھلو پن اسے۔ ماشاءاللہ۔ مولہ چٹوکا تعلق ءِ تہ۔ واہ واہ۔ او ہم اینو ننا مجلس ٹی ساڑی ءِ۔ اور ماسٹر ریاض عزیز، دا کہ ارے بھاز بھلو ماسٹر اسے کہ شاگرد آتے پیدا کرینے، او ہم واہ واہ۔ ہارمونیم خلو برو۔ تو امید ءِ کہ ننا اسہ جوانو مجلس اس داڑے مرو۔ اور مخلوق ننا دا گانا تے، پوسکنا خیال آتے، ہرا تخلیقی ننا سوچ ءِ، دادے بنگ تو امید ءِ کہ پسند کرو تا اور مزید فیڈ بیک ننے ایتو۔ ٹھیک ءِ، نما بھاز بھاز منت وار کہ نما اینو ننا پروگرام it sari بسرے اور دم اسے آن پد کہ ارے ننے جوانو اسہ محفل اس بنفورے۔ بھاز بھاز منت وار۔ انشاءاللہ تعالیٰ۔ واہ۔